تساں صحیح بایا کہ عیدی پر درزیاں نی تے نائیاں نی عید ہونی ہے۔ واقعی اج گل صحیح ثابت ہوئی ہے۔ عید اتھے کرسو؟ خدمت کرساں عوام۔ سائیکل چاہیے۔ تے کتنے دتے سن؟ جی آکھا کہ نہیں۔ خالی کم کرانے، پیسے دینے ہی کونی ہوسو، عیدی تاں دیو سنا۔ عیدی دیساں۔ کتنی دیسو عیدی؟ 5000 دیساں۔ بازار چ بہت ہی زیادہ رش ہے، عوام آئی رہی ہے شاپنگ واسطے بڑے بڑے دوروں۔ عید آفر وی لائی نے، کون لائی نے؟ عید آفر ہے، بسکٹ آندے عوام واسطے۔ بسکٹاں لائی نے؟ ہاں، بسکٹاں والا۔ پہلے کسا بکنا سی تے ہن کسا بکی رہیا؟ اے 900 نا سی تے ہن 400 روپیہ۔ اتنا سستا کیاں ہوئی گیا؟ بس پھر عید آفر ہے نا۔ اساں لائی یا پچھوں لائی ہے؟ نہ، نہ، پچھوں نہیں لائی، اساں لائی۔ کدوں نے سیڑے نہ اچھو چان تے ساڑی غلطی تے نہیں۔ میں بھائی ابو۔ عید تساں منانے کا ضرورت کری ہے منانے سے عید؟ ماسٹر جی، عید ضروری ہے، روزے رکھی رکھی تے۔ یہ اینڈ پر عید نہ منانا فائدہ کیا ہے؟ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج ساڑی خدمت پھر حاضر ہاں جی، کوئی نویں ویڈیو کنی تے۔ اگر اج نا اساں موسم چیک کرو تاں موسم اج بالکل ہی صاف ستھرا ہے، انجوائے کرنے والا موسم ہے، باہر نکلنے والا موسم ہے۔ او وی شامی، دیہاڑی نہیں۔ دیہاڑی نکسو نا تساں یا تاں کالے ہوئی جاسو تے یا پھر تساں کی پسینہ بڑا بکسی ہے۔ کیونکہ اج کل باہر دھپے کول نکلنا ہونا نے، جسا وی نکلو نا تے شامی نکلو ہے باہر، کیونکہ ٹائم جیڑا نا او شامی نکلنے والا باہر ہے۔ تے باقی اس ویلے میں موجود ہاں اپنے گھر وچ ہی، ٹھنڈی ٹھنڈی مٹھی مٹھی ہوا چلی رہی ہے تے گاں وی بیٹھی ہوئی ہے، آرام کری رہی ہے، سکون کری رہی ہے، کیاں کہ دیہاڑی نی او تھکی ہے کھائی پی تے۔ اے لکڑیاں پچھے جا بہوں پھیلیاں ہویاں سن، انہاں کی چیری چیری نا انہاں نی سیٹنگ کیتی ہے، انہاں کی کٹھیاں کیتا گیا۔ ہن اگے دیہاڑے تندورے آلے، چولہے آلے نہیں، تندورے آلا سسٹم اے تک موجود ہے۔ تے اے سسٹم ہے چولہے آلا۔ اے ہن اگے سردیاں ہی کم ایسن ہے تے یا پھر کم ایسن ہے سویلے نے ٹائم۔ تے ویسے دیہاڑی تے راتی تندور ہی ہونا۔ باقی اے رمضان مبارک نا اج آخری روزہ۔ سو اج اساں کی تیاریاں وی کرنیاں پیسن عیدی نیاں۔ تے اس واسطے اساں کی جانا پیسی آفس، ظاہر ہے باہر جانا پیسی۔ اس ویلے آمد ہوئی چکی ہے سملوٹھا موڑ۔ سملوٹھا بازار نیاں رونقاں فی الحال تاں ویران ہی آں، کیونکہ صبح نا ٹائم ہے، تاں صبح نے ٹائم اتھا اساں کی بندہ نظر کونی اچھنا۔ عوام کھولنی ہے دکاناں ایسا ایسا، کوئی انہاں کی جلدی کونی ہونی ہے، اور نہ ہی کوئی بندہ ہونا ہے بازارے وچ۔ ہن ایسا ایسا دکاناں کھلی رہیاں، عوام آئی رہی ہے شاپاں تے شاپنگ کرنے واسطے وی اور عوام نی خدمت کرنے واسطے وی۔ تے باقی اس ویلے میں موجود ہاں عثمانی سپر سٹور نے بالکل پار سامنے۔ ادھر دو چیزاں نی ضرورت پئی گئی ہے، اس واسطے اساں کی اتھے اچھنا پئی گیا ہے۔ میں نے دکاناں چ وی کوئی بندہ کونی ہے۔ تے دکان صبح نے ٹائم سیٹنگ ہوئی رہی ہے، عوام انہاں نی سیٹنگ کری رہی ہے چیزاں نی کہ سیٹنگ کیتی جا تاں عوام اچھا تاں خریداری کرے۔ اج تاں میں آخنا پاپے دوئے کالاں پر لگے ہوئے، ادھر والا وی پاپا کالاں پر لگا ہوا ہے، سارے کالاں پر آئے ہیں۔ او وی کالاں پر مصروف ہے اج۔ وعلیکم السلام، کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک، تس سناؤ؟ دعا کری رہیا کرو۔ کیا وجہ، جس میں اچھنا اساں فون کرنا لائی کرنے ہو؟ کال آئی سی تو او تو اٹینڈ کرنی سی، ظاہر ہے۔ بندہ ویٹ کری کرنا ہے۔ تساں نا وہ کہتے اسیں تساں اچھنے پہ ویٹ کری کنال۔ میں اچھنا دوروں نظر آئی جانا ہے۔ ہاں، یہ غلط ہے۔ تو پھر اس نظر کونی آیا۔ نہیں، وہ کال تے بھی ضروری اٹینڈ کرنی۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ رمضان گزاری اڑیا نے؟ شکر اللہ تعالیٰ، سوہنا گزری گیا۔ تو جائی رہے ہو؟ نہیں، اتھے ہی۔ عید اتھے ہی کرسو؟ خدمت کرساں عوام۔ پچھلی باری گئے سو نا؟ یا پچھلی باری کونی گئے سو؟ پچھلی باری کونی۔ ایڈوانس کری آئے ہو یا بعد ہی جاسو؟ بعد ہی جاسو۔ اے، اے تساں نیاں عیداں۔ ہاں۔ کتھا لبسن؟ جی، جی، تو کتھا نہیں لبنی۔ کدھر وی نہیں لبنی؟ ہاں۔ جاؤ تے ہے، بند تساں وی نہ کرنا ہے۔ بند نہ کرو۔ مسئلہ تو یہ ہے نا۔ ہاں، پھر عوام نی خدمت کتھا کراں؟ عوام کی لٹن کتھوں پھر؟ ہاں۔ یا عیدی نے دیہاڑے ہونے لٹنے والے۔ خدمت ہونی ہے۔ اے صحیح ہے جی، ذرا ایمرجنسی کی چیز نی ضرورت پئی جانی ہے۔ ظاہر ہے۔ کئی عوام عیدی نے دیہاڑے وی کھڑنے ہیں۔ بالکل۔ خیر، سو عوام نی خدمت کرو تو اساں جاں ہور کسا عوام نی خدمت کری چھانگے۔ اور خدا جڑا لوگ تاں روکی نہ ہو جا۔ اس ویلے آئی گئے ہاں جی اساں اپنے شہر خادم آباد۔ بازاراں نی صورت حال اے ہے نا کہ اج کل بازاراں نی سائیڈ تساں منہ ہی نہ سیدھا کرو، اتنی دھوڑ کھکل ہے نا، میں ہاں کہ اکھاں کھلنیاں ہی نہیں، اتنی زیادہ دھوڑ کھکل ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، ٹھیک ہے؟ دعا کریو۔ تساں اسٹوڈنٹس بیٹھا ہوا اتفاق جناب، ہار جولیا بلال واسطے۔ اے اج جولیا نے، کل جولو نا؟ خرچہ، بہت خرچہ ہوا۔ خرچہ ہوئی گیا؟ مہنگائی، مہنگائی۔ کتنا خرچہ ہوئی گیا؟ یہ دو ہار آندے جی، 800 روپے۔ 800 نے؟ ہاں۔ جے 250 نے لبنے، 200 نے۔ ہاں، غریب آدمی کیا کرے؟ یہ کھیرے آندے جناب، 150 روپیہ کلو۔ یہ تو سستے لبھی گئے۔ پرسوں جی 2 کلو لائے ہوئے سن، 150 نے۔ مرغا موتی دا لایا ہوا 900 روپیہ۔ اے نہ نہیں لایا ہوا، ساریاں لایا ہوا۔ ساریاں لایا ہوا۔ ڈڈیال 1000 روپیہ۔ گوشتاں سب بکی دا۔ ہاں۔ میرے بھائی ہے بہت۔ عید تساں منانے کا ضرورت کری ہے منانے سے عید؟ ماسٹر جی، عید ضروری ہے۔ روزے رکھی رکھی تے۔ یہ اینڈ پر عید نہ منانا فائدہ کیا ہے؟ آنے عید ہونی امیراں نی، غریباں نی کیہڑی عید ہوئی ہے؟ ہاں، غریباں نی کیہڑی ہے؟ زیادہ ہونی غریباں نی نے۔ غریباں نی عید ہونی؟ ہاں۔ اے وی گل صحیح ہے جی۔ سیویاں لبھی گیاں، سب بڑی خوش ہوئی جاسن۔ اس پر ہی، الحمدللہ، اللہ نے مانا۔ جیسا کہ تساں بایا سی، اج اساں کرنی ہے شاپنگ عیدی نی۔ اتھا دتے سن اساں بڑے عرصے نے سوٹ۔ او اوپر دتے سن تے روز میں اچھی نا، روز اچھی نا۔ پاپا ہور کدے آخنے تمبی کون سرن ہوئی ہے، کدے آخنے کرتا کون سرن ہویا، کدے آخنے باں لگی گیا، پینچے کون لگے، کدے کیا تے کدے کیا۔ اج ماہڑے لے جاساں تاں آخسن بٹن کون لگے ہوئے۔ جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ ٹھیک ہو، صحت بھی ٹھیک ہے؟ سب عیدی نی تیاری کری رہے ہو، رکشے تیار کری رہے ہو؟ جناب، مزدور بندے آں، دیہاڑ لانے، اور تساں سناؤ، خیر خیریت ہے؟ دعا کری کرو۔ عیدی نے دیہاڑے دیہاڑ لاسو۔ عیدی دیہاڑے تے مزدوراں نے دیہاڑ ہی آنا جی، اور کیا؟ اس پٹھے ڈھوسو یا ریت ڈھوسو؟ اس نے بار ورائٹی ہے، ریت بھی پٹھے بھی، جیڑی بکنگ لبھی جائے۔ جیڑی لبھی جائے، ہن اس نی حالت کوئی تھوڑی سدھارو نا۔ اے جناب، اے گڈی ہے پرانی، سمجھے ہو؟ ہاں، اے دھکیاں چلنی؟ دھکیاں بھی چلنی، پہلے کی کیا چلنی؟ پہلے کی کیا وا؟ ہاں۔ پٹرول سے بغیر؟ پٹرول تے پینا نا، ظاہر ہے۔ کیا بانے استاد؟ سائیں گڈی کرنا پینا؟ کوئی ڈرائیور ہے نا۔ اے انہاں نے یاد سنیا؟ نہ، نہ، اے مارا ہے، انہاں نے اوپار ہے نا۔ اس نے تو ملو عادت گئی بھی ہوسی۔ ادھر اندر چھوڑنا جی، ادھر پٹرول دا ریٹ پوچھو جی، ادھر۔ پٹرول دا ریٹ ہویا وا اس ویلے 400۔ اے تھا فونا وی نہیں بولنے، اے صرف خالی سپیکر پر بولنے۔ سپیکر پر بولنے، جو نا جی، بات خیر کرو نا۔ او اس ویلے بزی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ میں لگا بزی ہوساں۔ بس کماں کاجاں لگے ہوئے، اور سناؤ، کم کاج کیسا جائی رہیا؟ شکر الحمدللہ۔ کیونکہ اتھا جس پٹرول بکیا، اس نی دکان ویسے بند ہوئی جانی ہے۔ بند ہوئی جاندی؟ ہاں۔ کیاں؟ کیا پتہ ہن بندہ نہیں کھلنا رہیا یا کیا، بندے رکھی نا نسی گیا۔ کدے ایک کم کرنا، کدے دوا کرنا، کدے درزیاں کم کرنا، تے کدے او پیپاں کرنا، تے کدے کیا کرنا۔ کم سارے کرنے چاہیے، جڑے کم وچ مزہ آوے نا، وہ کرنا چاہیے، رسک سارا لینا چاہیے۔ ہاں۔ ہاں۔ اللہ کا شکر ہے جناب، بیٹھے ہاں۔ پچھے نہ لگدی پئی روزی۔ ہور دعا کری جائے کرو۔ کوئی میچ شیچ کوئی نہیں ہے؟ بس میچ شیچ لگے ہوئے اج کل رٹے دی سرزمین تے۔ راتی ہونے سنو۔ ہاں، راتی لائٹاں تے۔ دیہاڑی آلے کم ختم ہوئی گئے۔ ہن کہ ویسے موسم ہی جائی گیا۔ اس تو بعد روزے گئے، عید تو بعد پھر دیہاڑی والے بھی تے راتاں والے بھی۔ حالی موسم تھوڑا ٹھنڈا ہے۔ اچھا، گھر ٹھنڈا ہے، جتنی گرمی پکھی ہوئی ہے باہر۔ گرمی تہاڈے کن بکھی ہوئی ہے نا، راتی پھرے ٹرے۔ اور سناؤ، روزے کیسے گزرے؟ بس شکر الحمدللہ۔ تے عید دیاں تیاریاں مکمل ہیاں؟ انشاءاللہ پوریاں۔ تے پٹرول کتنی عیدی لائی رہے ہو؟ پٹرول بس شکر الحمدللہ، بس دیہاڑ لگ جاندی ہے، صرف رونق میلہ بنیا رہندا ہے۔ بیٹھے ہیں جی، عوام دی خدمت کر رہے ہیں جی۔ باقی اتھے ہن سب پار مارنے چھاک، اتھوں گھننے اپنے سوٹ۔ روڈاں نے بارے، روڈ ماشاءاللہ بہت ہی سوہنی ہے، یہ جی روڈ ہونی چاہیے ہے۔ تساں جی عوام واسطے ویسے روڈ ہی جی ہونی چاہیے۔ بھائی جی، ادھر تو کوئی دور بندہ کیا کرے ادھر؟ یہ تو کوئی لا تو کوئی اگر یہ روڈ صاف ہونی سی تے اتھا کتنا ایکسیڈنٹ ہوئی گیا ہونا۔ کیاں صاف کون؟ تے اتھا ایویں کرا مٹھا چلانے وی دسو تساں۔ تے دور کھکھو ہے، مٹھا چلاسن نا، اکھاں بند ہوسن نے۔ ایک دوے دور بانے پے اتھا۔ ہن بندہ کیا کرے؟ جیڑا پچھے آیا لنگھی گیا۔ ویسے نہانے کون، چلو نہاسن تے تھے نا۔ نہاسن کس طرح نہاسن وی دسو تساں۔ دور کھکھو کسے نہاسن نا۔ نہ، اتھا اچھا بندہ بازار، پھر مڑی جائے نا۔ نہ، اتھے جے نہ ہے، پہلے نہانے کی ضرورت ہے، جے نہ ہے۔ او بعض دفعہ بندہ اشران تیار ہوئی تے بازار۔ بازار اپنا کام کاج کرو، جاؤ کار، تساں کوئی تیار ہو؟ او تیار، میں تو چلو مزدور بندہ ہاں، ہن تک بھائی جی تساں دسو کہ ہن ادھر اگے لگی جو اس اگلی روڈ ہے۔ اگے کیا جاں، واپس جاساں۔ ٹھیک ہے بھائی، تساں واپس بھی لگی جاؤ۔ اے سارے اگے میں جاں، ٹائر پنچر ہے، مڑی تھا پہ پنچر لانا پے جائے۔ اصل کوئی باہر ہی نہ کی، اگے بندہ کیا جائے؟ اس وجہ سے میں اگے جانا نہ، بھی پتہ ہے کیڑا علاقہ ہے اگے۔ بلائی نے رولا ختم ہویا کونی۔ کیڑا رولا؟ او پنڈورا نے بلا آئی سی۔ او ختم ہوئی گیا، تساں رہن دینے، بلاواں بھی نسائی ہونے اساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ ماڑی جی، تساں سناؤ؟ دعا کری رکھو، پچھانے ہو نا؟ پچھانساں کیاں؟ کیونکہ اگے میں ترے چار چکر لائی گیا ہاں۔ ظاہر ہے۔ تے تساں کدا ہن شکر کرو۔ سلائیاں کول ماریاں، کدا بٹن کول لگے ہوئے۔ لوگ عیدی والے دیہاڑے دوڑنے رہنے دے۔ اساں عیدی سے پہلے دینے آں تے بلکہ رمضان سے پہلے دینے آں تے عیدی سے بعد اچھنے آں۔ تو کون سا سائیں پہلا لبے نے؟ اج دیہاڑا رہی گیا کئی۔ دیہاڑا ہن اساں کدوں نے سیڑے، اساں نہ اچھو چان تے ساڑی غلطی تے نہیں۔ تساں کیا آخیا کدا ایک سیتا وا۔ تساں 22، 23 روزے آئے تو تساں کیا آخیا سی چائی کھڑو۔ تساں آخیا جی چائی کر۔ کتنا سوٹ لگے ماڑے؟ سوٹ او پار دیو جی سوٹ۔ اے ماڑے سوٹ لگے۔ کیا وجہ انہاں نی حالت لگنی ہے، کوئی رنگ شنگ انہاں اڈری گیا یا کیا؟ اصل وچ ول ٹائم بعد آئے ہو نا، تے کلر بھلی گیا۔ کلر بھلی گیا۔ چینج کری چھوڑے نے تے فلانا ٹھیک ہے۔ اے تو تساں کرنے ہو نا۔ نہ، اسی چینج نہیں کرساں سب۔ کدے سلائیاں کون ماڑیاں ہونیاں، کدے آخنے ہونے باہوں کون لگیاں ہونے نال، کدے آخنے کالر کون لگے، کدے بٹن کون لگے۔ ہاں جی، اے نہیں۔ ایسا کدے ہویا کون ہویا؟ ہاں، نہیں۔ ایک واری بھی نہیں ہویا۔ ایک واری نہیں۔ اے جس طرح مسکراہٹ سٹنے میں کچھ ہویا ہے۔ سارے کدے اے آخیا کہ نہیں سیون ہوئی جی۔ نہ، ماڑے نال نہیں، ہور کسا بندے نال ہویا۔ ہور اساں الحمدللہ جی کنے سی تے دینے۔ او سی تے دینے، مطلب کوئی کدے باہوں نال تمبی لگی گئی ہوئے۔ نہ جی نہ۔ پکی گل ہے نا؟ پکی گل ہے۔ اے باہر جانا تو عوام آخنی ہوئے۔ تساں نال یہ فلم پئی جائے ویسے ہے، ہوئی تاں نہیں کدے فلم۔ اس کا مطلب چیک کری تے کھڑا ہاں میں۔ چیک کری نا۔ انہیں اساں دتے سن جی دو سوٹ، ماشاءاللہ انہاں سلائی کیتی ہے، انہاں کی اساں ہن چانا ہے۔ تے باقی ہور جیہڑے معاملات آئے، او اساں کرنے۔ اج دیہاڑا آخری ہے۔ کوئی چیز رہی گئی نا، تاں فیر تساں پتہ جتے عیدی دیہاڑا وی دوڑنا پیسی ہے۔ بازار سوں نکلی تاں میں ہن آئی گیا جی جیدی کول۔ جیدی بڑا بزی ہے اج۔ اللہ نا شکر۔ صحت ٹھیک ہے نا؟ اج بڑے مصروف ہو۔ بس شکر اللہ نا۔ عید آئی، مالے کم کاج بدھی گیا۔ عید آتھا ہی بات ہے نا۔ عید بنے ہو؟ عید آتھا ہی بات ہے نا۔ کتنی؟ 10 روپیے، 20 روپیے۔ کم کرو سدھا۔ گڈیاں تو تہانے ہو، آپو ہی نہانے ہو کونی؟ آپو ہی نہانے ہو۔ کدوں؟ عیدی سوں بعد؟ عیدی پہلے پہلے نہائی گھننے آں۔ گڈی دھون جاسی نا؟ جی؟ گڈی دھون جاسی نا؟ گڈی دھون جاسی۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ پھر مارو ایس، ہوا شوا بھی مارو ایس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ صحت ٹھیک ہے؟ اج ہیلپ کرنے سے آئے ہو پاپے نی؟ ہاں۔ کری بھی رہے ہو یا کونی؟ کری رہے۔ پکی گل ہے؟ 50 موٹرسائیکل چوری رہیا۔ تو کتنے دتے سن؟ روپیہ کھا نہیں۔ خالی کم کرانے ہو، پیسے دینے ہی کونی ہو، عیدی تاں دیو سنا۔ عیدی دیساں۔ کتنی دیسو سی عیدی؟ 5000 دیساں۔ 5000 دیسی؟ 5000 دیسی؟ نہ دیاں بھی بنایا۔ ٹھیک ہو گیا۔ کم کتنا کیتا ہی؟ کیا؟ کم کتنا پیسے کیتا؟ لکھاں کیتا۔ دیساں۔ کم لکھاں نا۔ تاں عیدی ککھ۔ دیساں۔ پکی گل ہے، 5000؟ پکی گل ہے۔ 5000؟ دیساں۔ جے نہ لبھی سی تے؟ جے نہ لبھی تے تساں دئی اوڑیا ہے۔ میں کیسے دئی ہونا؟ تو آخیا میں 5000 دیساں، تساں گل ہی نہ کرو جے دینی نہیں تے۔ اگلے خوش تاں نہ کرو، سکا۔ آپو آدھے جے نہ لبھی تے پھر تساں دئی اوڑیا ہے۔ میں کیسے دے رہا، تو باہر اگر میں نہ دتی تاں ایپ سائیں پارٹی کراساں، او کراساں، اے کراساں۔ کیسے نہیں، سموسیاں نہیں، پکوڑیاں نہیں۔ تو پارٹی کرایا تھا۔ میں کرائی ہوساں، تو عیدی تاں دیسی، سب انہاں 5000 نہیں کراساں۔ گڈی تو ہے، رات ہونی پئی ہے، صبح لے گیا۔ اے نا گڈی می ہی دھونی پئی ہے، اتھا جا اچھنا ویسے گڈی آپو ہی دھونا ہونا۔ اتھا می حالات لینے، گڈی می ہی دھونی پئی۔ جلدی کرو، ہوا شوا مارو، اس گڈی سکسی بھی ہے۔ چلو بعد میں کرنے۔ شکر ہے جی کہ ٹائم لبھی گیا، نہیں تاں جدی ٹائم لبھنا کونی ہے، دیہاڑی بیلا بیٹھا ہونا، پھر بھی ٹائم کون لبھنا۔ ویسے مذاق تاں اپنی جگہ ہے، جیڑھی میں گل بائی سی نا کہ اتھا کم آپو کرنا پئی جانا ہے، او گل میں سچی بائی سی ہے۔ اے صرف ماڑی گڈی جیڑھی دھونا ہے، او خالی آپو دھونا ہے، کیونکہ میں ہتھ لانا کونی ہے۔ ایہہ گل ہے نا؟ باقی ساری عوام آپو چیز ہے، سرسا کرنی ہے۔ کم مکاوا جلدی کرو ہے۔ اس مار کھانی ہے مارے کول۔ بچی جا مارے، تھوڑی تو 5000 روپیہ لبھن کون گیا یہ۔ میں کینسل کرائی ہونا آ۔ بندہ بنی جا تو۔ فائنلی انہاں جدی ٹائر شائر دھون گیا جی۔ ہن تک کوئی اگے گھنٹہ لگنا یا 1.5 گھنٹہ لگنا، پر گھنٹے سوں گھٹ نہیں لگنا، اے زیادہ ہی لگسی ہے۔ ہن میں آئی گیا جی اڈے آلی جگہ۔ اڈا دا ویران ہوئی گیا اج کل، اور کافی ٹائم نا ویران ہے، کیونکہ اتھوں ہن گڈیاں پینیاں کونی، سوزوکیاں ہوئی گیاں ختم۔ تاں ہن ہوئی گئے رکشے۔ اتھے دتا سی اساں سوٹ اپنا، کافی دیہاڑے ہوئی گئے، پتہ نہیں ہن سرن ہویا یا نہیں ہویا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سفارش کیتی سی نے ماڑی کونی؟ نہ، کری ہوئی۔ کری ہوئی نا؟ بنائی بھی ہوئے۔ بنائی بھی ہوئے نے۔ راتی سیتے سے نے دیہاڑی؟ راتی سیتے۔ پھر راتاں دا کم وہ آئی جان۔ نہ، نہ، نہ۔ میں آخیا سی تو لوہی سیڑیا ہے۔ نہ، نہ۔ نہ، لوہی بھی۔ بے فکر ہے، جیسا راتی ٹھیک کم کرنے۔ راتی صحیح کرنے۔ راتی ساڈے اکھاں کھلی جان۔ دیہاڑی بند ہونی ہے یا؟ بس دیہاڑی بند ہونی ہے۔ اے کیا وجہ جی؟ دینے والا کم ہونا نا، دیہاڑی لین ہو دیو۔ ہاں۔ سایا ہن چلو رات لاؤ ہے۔ ڈیزائن تکو، ڈیزائن تکو جی۔ ڈیزائن دکھاؤ ہے۔ پسند نہ آئے تو اتھے چھوڑی جاں یا کہ نہیں جاں؟ جی؟ پسند نہ آئے تو اتھے چھوڑی جاں کہ نہیں جاں؟ نہ، نہ، پسند کیا نا جی، ہوئی سکنا، ساڈا ہتھ لگیا تے پسند۔ ماشاءاللہ جی۔ یہ ایک ہویا، دوئے دو؟ دوئے دو عید والی رات لبسن۔ پھر وہ گل یہی نہیں تو کل نہیں سیتے ہو سن نا۔ کل نہیں تے پرسوں لبسن۔ سو کیا ایسی کل لبسن نا؟ نہ، نہ، اے آکھیا لبسن۔ اے نہیں آیا سن، سب دوئے آئے لبسن۔ ایسی ایک نہیں جاؤ اسے ویلے۔ آکھیا سی چلو، مسٹیک ہوئی گئی۔ کل صبح لبسن۔ کل صبح؟ اچھا، کل نہیں آیا۔ پرسوں۔ کل نہیں۔ او پرسوں عید ہوئی جاسی نا۔ نہ، نہ، کل نہیں۔ کل پکے ہن سینے، میں چکر لاساں۔ اے نہ اچھا تو پھر گل ہوئی ہوئے۔ نہ، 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 نہ۔ عشاء کے ٹائم چلو دے چھوڑ دے۔ کل نہیں۔ راتی نہیں، دیہاڑی، میں راتی کو نکلنا باہر۔ پرسوں، پرسوں دے سو۔ پرسوں نہیں، کل۔ فکس کرو، فکس۔ فکس کرو اتھے ہی۔ کسے بندے ساڈے تے دبا پایا ہے۔ تو اساں بھی دبا پانے، میں پنج سوٹ دے گیا، اساں چار آنے سے سرساں اس ویلے آخیا سی تساں۔ سرکار ڈیزائن تو ماشاءاللہ۔ ڈیزائن ہی کیا کرنا، سوٹ ہی نہیں مکمل تو پھر۔ پوری رات لائی چھوڑی، میں تو آکھیا چلو چنگے جے بنائی چھوڑو۔ اے ہن صحیح جرمانہ ہونا۔ ناراض، جرمانہ ہوئی جاسی خیر۔ جرمانہ پہلے ہوسی، بعد ہی نہیں ہونا، اسے ویلے نال ہوسی دستی۔ جرمانے بھگتے ہی جاسو۔ سوٹ میں راضی رہو، ساڈی خیر ہے۔ راضی کیا رکھیا نے تساں؟ دو سوٹ سی دتے نے، اے اسے ویلے گندے ہوئی جاسن۔ دو لبھسن سرکار۔ اے اسے ویلے گندے ہوئی جاسن۔ میں تاں جی چھ آکھسو، چھ بنائی دیسوں۔ عیدی پر لبھنا، عیدی سو بعد نہ لبھنا۔ نہ لبھسن، عیدی پر لبھسن۔ عیدی تے ادھر ہے نہیں، عیدی سو ایڈوانس ہک دے پہلوں۔ سارے عیدی پر لبھسن۔ تے جس تساں بانے میں ماڑے دے روزے 30 کراسو، پھر لبھسن۔ 29 پر نہیں لبھنے۔ 31۔ پھر سب اتفاقہ کراں۔ صحیح۔ یا یہ چھوڑی جاں؟ نہ، ٹھیک ہے۔ ٹھیک ہے، چھوڑی جاں۔ نہ، نہ۔ استاد نے چو سوٹاں نی گل کیتی سی، تساں دو دتے۔ صحیح۔ اس ویلے بھی ناراض ساں، کیتا سی ایک سوٹ۔ لبھسن، عید تے لاؤ، انشاءاللہ۔ اے لانے تساں ویلے دستی گندے ہوئی جاسن۔ سا یا گوڑھا رنگ سرو آتا ہوئی سی ہے۔ لبھی جاسن۔ عید آلی رات ہن چلو تکنے آں۔ جے سرن گے ٹھیک ہے، نہیں تے ڈنڈا نال کی نہیں اساں۔ سچی گل ہے۔ بالکل۔ پھر یہ اب ہونا ہے نا۔ کم اس طرح سی ڈنڈے۔ کہنا نے منہ نہ بجھا بندہ، پھر اسی ڈنڈے نال سمجھاؤ ہے۔ کم ڈنڈے والا سی۔ کم ڈنڈے والا ہی ہوسی، مجھے لگنا یہ ہے۔ جی، جی۔ تساں صحیح بیا کہ عیدی پر درزیاں نی تے نائیاں نی عید ہونی ہے۔ واقعی اج گل صحیح ثابت ہوئی ہے۔ اے پار ہارون خان اج دیہاڑی لائی رہیا اتھے 100 روپیے وچ۔ اج کچھ کیسی ہے کمال۔ باقی جلنے آں ولی خان نے، اتھوں اساں کرنی ہے شاپنگ۔ خان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدھر دروازے کیا بیٹھے ہوئے ہو؟ عوام نی خدمت نہیں کرنا پیا؟ ہارون خان ایسے ہوئے۔ اتھوں لینا ہے اساں جوس، شیزان وچ بھی، کنزا چ بھی، جڑا مل گیا اساں کی۔ کیا حال ہے؟ السلام، السلام، ٹھیک۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شکر، شکر۔ بیمار لگنے ہو، کیا وجہ؟ صحت خراب ہے۔ صحت خراب ہے؟ ہاں، روزے ختم ہونے پے۔ اتنی عیدی لائی رہے لوکاں نی، تے جڑی سائیں عید آئی کوئی نہ۔ عید کونی آئی؟ رمضان پورا مہینہ سا لایا آ۔ اجے ترے روزے رہنے۔ سائیں ترے رہنے۔ ہاں۔ سو پشاوری ہو نا؟ پشاوری رہنے ہو نا؟ اساں اتھے نہیں ہیں۔ ادھر ایک دیہاڑا عید پہلو ہونی ہے۔ نہ، نہ، اتھے برابر تو نال ہی کرنے ہیں۔ کم کاج کیسا جائی رہیا؟ ٹھیک ہی ہے، شکر ہے۔ عید نی عوام آئی رہی ہے کونی؟ آئی ہے، خان صاحب آئے نا۔ عید آفر بھی لائی نے، کون لائی نے؟ عید آفر ہے، بسکٹ آندے ہیں عوام واسطے۔ بسکٹاں لائی نے؟ ہاں، بسکٹاں والا۔ پہلے کسا بکنا سی تے ہن کسا بکی رہیا؟ اے 900 نا سی تے ہن 400 روپیہ۔ اتنا سستا کیاں ہوئی گیا؟ بس پھر عید آفر ہے نا۔ اساں لائی یا پچھوں لائی ہے؟ نہ، نہ، پچھوں نہیں لائی، اساں لائی۔ ظاہر ہے تساں تاں 900 نہیں گھنی تے 400 تو دینے تے ہے کونی ہے۔ سال پورا میں کماڑے رہنے تے ایک دیہاڑا دے جڑے تے کوئی فرق پینا۔ جسا انہاں کیتا سالاں نی گل، میں سمجھا کہ سال پہلے نہ گھندے سن، ہن ایکسپائر ہوئے تے عوام کی 450 نے دے رہے۔ اپر ڈیٹ لکھی ہوئی۔ ڈیٹ کتنی پئی ہوئی ہے سر؟ ڈیٹ تقریباً 15 دیہاڑے ہوسی۔ تو باقی کیا کچھ بھائی رہے سو فروٹ کیک نہیں؟ ہاں، فروٹ کیک 50 والا جڑا، 100 والا 50 روپے چ۔ 100 والا 50 والا تے 50 والا 20 آنا۔ 100 والا 50 روپے چ۔ تے 50 والا؟ 50 والا 20 روپے چ۔ 20۔ تے باقی میں چاہیے نے سن شربتاں دیاں بوتلاں، انہاں پر عید آفر زیادہ ہوسی نا۔ 200 نی بوتل 100 روپے نی۔ تکڑی ہے، تکو نا، 100 دے 2 لیٹر دی بوتل 180 روپے نی جناب۔ تے ویسے؟ ویسے 1.5 لیٹر والی 200 روپے۔ اوریجنل مال ہے، کمپنی والا۔ اوریجنل ہے۔ تے میکی چاہیے نا کنزا وچ، کنزا وچ آیا؟ کنزا اساں کوئی نہیں۔ ختم کری ہوئی نے؟ ہاں، روح افزا، سیزن۔ روح افزا۔ کنزا ہن لگا، لگا شاں جی سیزن۔ چلو روح افزا ہی دیو ایک بوتل۔ تے باقی فروٹ کیک دئی رو۔ دو ترے دئی رو، پھر ذرا دو کھڑنے سن۔ نہ، نہ، ٹرے شرے کونی ہے۔ او کھانے تے نہیں ہے اساں۔ اسے مرضی ہے، کڈو ہے مال جتنا نکلنا ہے۔ خان صاحب، سن کھسو۔ کھسو ہے فروٹ کیک۔ آئی روٹی جا فروٹ کیک کھاؤ ہے۔ اس زبردستی دینا نے مال۔ اے اتنا بڑا بزنس مین کیاں بنتا؟ اس لوکاں چیزاں دے تے بنتا۔ دو والا جی جناب، 50 روپے۔ اٹھ دانے 300 روپے۔ اللہ ہی ہے تہاڑے کولوں۔ اللہ معافی دے تہاڑے کولوں۔ میں دو نی گل کیتی، 60 پائی اڑے ہن بہو۔ اے بجی نی آواز آئی ہوسی ہے، یار مال مکانا یار۔ اے مال ماڑے بڑی مکاسے ہیں۔ سارے تے برابر ہے، تے کوئی نہ کوئی کردا ہے جڑا۔ سارے کسا برابر ہے۔ ہن کھانے والا کلا بندہ ہے تے اٹھ کے نہیں زیادہ راتی گلا ہی سم بند ہویا ہوا ہے۔ نہ، نہ، اس میں سب کچھ بننا۔ کیا خاص؟ بازار چ بہت ہی زیادہ رش ہے، عوام آئی رہی ہے شاپنگ واسطے بڑے بڑے دوروں۔ ظاہر ہے اج رمضان آخری روزہ ہے، عوام نی یہ کوشش ہے کہ رمضان ختم ہونے سے پہلو پہلو عید نی شاپنگ کری گھنی ہے۔